السلام علیکم، میں ہوں آپ کا دوست، آپ کا ہوسٹ لطیف خان یوسفزئی۔ اپنے پروگرام مزدور کی آواز کے ساتھ اس وقت میں موجود ہوں جیون نیوز اسکرین پر، جیون نیوز ٹی وی کے لیے میں پروگرام اپنا ایپیسوڈ نمبر 3 لے کر حاضر ہوں آپ کی خدمت میں۔ اس ٹائم ہم موجود ہیں تخت بھائی کے لیبر کالونی میں، جو سری بالول کے اسٹارٹ میں ہے، مین روڈ پر ہے لیبر کالونی تخت بھائی۔ ہم یہاں پر اب آپ کو دکھائیں گے، یہاں پر آپ یہاں کے مکین جو ہیں ان کے ویوز آپ کو دکھائیں گے، ان کو سنائیں گے، ان سے باتیں کریں گے۔ جو یہاں پر گورنمنٹ کا عملہ موجود ہے ان سے بات کریں گے کہ ان کو گورنمنٹ کی طرف سے کون سی ایسی ضرورتیں ہیں جو وہ مزید ان کو سہولیات، جو یہاں محنت کش لوگ رہتے ہیں ان کو یہ دیں گے۔ اور جو یہاں پر مزدور کور، مزدور لیڈرز بھی یہاں پر موجود ہیں، ان سے بھی بات ہم کریں گے، ان کو کیا مسائل ہیں، محنت کشوں سے ملیں گے، ان کو کیا مسائل درپیش ہیں، اس پہ بھی بات کریں گے۔ یہاں میں آپ کو بتاتے چلوں کہ ہم نے پچھلے سروے جو کیا تھا ایپیسوڈ 2 کے لیے، ہم گئے تھے مردان کی لیبر کالونی جو شوگر مل روڈ پر ہے، وہاں پر بھی آپ نے ان کے پروگرام کے اور مسائل جو ہیں لوگوں کے سنے۔ یہاں پر 200 ٹوٹل مکان جو ہیں وہ 252 ہیں۔ یہاں پر ہم معلوم کریں گے کہ ان کو تعلیمی سہولیات کیسی مل رہی ہیں، یہاں پر ان کے لیے جو ہے نا پانی کا سسٹم، اسٹریٹ لائٹ کا سسٹم اور صفائی۔ لیکن صفائی کا ہم نے جب سروے کیا، ہم نے دیکھا، آپ نے ہماری اسکرین پر دیکھ سکتے ہیں کہ صفائی کی جو ہے نا صورتحال ناقص ہے۔ حالانکہ یہاں پر عملہ موجود ہے لیکن جگہ جگہ گندگی کے ڈھیر ہیں۔ موجودہ ملک میں وبا کی جو بیماری ہے، کرونا کی وبا، وہ بھی ایک جو ہے نا لمحہ فکری آئے، لیکن یہاں کا محنت کش طبقہ اس صفائی سے دوچار ہے۔ آپ دیکھ رہے ہیں کہ گندگی کے جگہ جگہ ڈھیر ہیں۔ نوجوان بچے جو ہیں اس سے متاثر ہوں گے، بچے ہمارے جو ہے نا یہاں پر بھی موجود ہیں، آپ دیکھ سکتے ہیں۔ آگے آپ کو بتاتے ہیں، ان سے بات کریں گے، جو مزدور لیڈر ہیں ان سے بھی بات کریں گے، جو یہاں کے مقیم ہیں ان سے بھی بات کریں گے۔ ہم آپ کی ملاقات جو گورنمنٹ کا عملہ، جو ورکر ویلفیئر بورڈ کا عملہ ہے، ان سے بھی کریں گے۔ ہمارے ساتھ رہیے۔ ہمارے ساتھ اس ٹائم یہاں پر ایک رہائشی موجود ہیں جو محنت کش ہیں اور اس لیبر کالونی تخت بھائی میں رہائش پذیر ہیں، ان سے آپ کی ملاقات کرتے ہیں اور جانتے ہیں کہ ان کی زندگی کیسے گزر رہی ہے، ان کو کون سے ایسے مسائل ہیں جو وہ حل طلب ہیں، اور اس کی نشاندہی کرتے ہیں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ استاد سنم جی، روح اللہ، روح اللہ صاحب تاسو دکم ادارے ملازم یہ امید رحمان کاٹن مل گئے ہاں جی سمرا وقت سروس مشو یہ یو دا دو لسم کال لے دل دا دی کالونی کے کرن آباد یہ دے با تقریبا نہ کال کی نہ کال دل تا پدی کالونی کے ستا سدا سے تکلیف خونش دے سر دل تا سے ضرورت دا سی چا نہ پورا کی گی سو دا بچو تعلیمی مسئلہ چی یا دا صفائی یا دا گیس یا دا لارے نالو سے نور سے مسئلہ دا خونش تا کنا کله کای څه پوی هو کای یو ها دونه زه دا وت نشته تک سو مسئله تاسو دا سی چی هغه ضرورت تاسو دی دی دې څه ضرورت هو بدا نالو مالو ضرورت یو دا غن من ودل ته کوم سرکاري عمله دا تاسو سره تعاون کوي نه دا هم سره روان نشي دا چا ته څوک نه دا غشوي نو سو تعاون نه کوي در سره نہ دغه نشته دلته تاسو د پر د کالونی کې د اسکول واړه چې دی یا د تاسو کم نور بچی چې کم د دې اسکول ته نه دی یا مدرسې ته دی او تاسو د لوبو د پر ګراوند وغیرہ شته نه غی ته نشته ګراوند نشته نشته ای ما دا ګراوند یا دا داګی دی او غی کې ما شومان بس دوه وی کوي د کالونی سه نشته تنظیم کالونی سه خپل تنظیم نشته دغه نه غلې او داګی پرتی دی او غی کې ما شومان دوه وی کوي خوبصورت شادی حال یا کمیونٹی سینٹر، جہاں پر میں سمجھتا ہوں کہ جو یہاں پر گورنمنٹ کے جو اس کالونی کے لیے مالی ہیں انہوں نے بہت محنت سے اس کو سجایا ہوا ہے۔ اس طرف جو ہے نا نارنج اور گلاب کے پھول بھی ہیں، اور میرے لیفٹ سائڈ پہ بھی جو ہے نا مختلف پھول اور پودے وغیرہ لگے ہوئے ہیں۔ اگر ہمارے کیمرہ مین ملک منظور صاحب جو ہیں
वो इस मंज़र इसको लें, बड़ा खूबसूरत है, पौधे बहुत खूबसूरत हैं और ये नारंज लगे हुए हैं, बूटे यहाँ पर बहुत प्यारे हैं और मुख्तलिफ जो है ना क्यारी है और मेरे दाएं जानिब भी जो है ना बहुत खूबसूरत आप देखें। हमारे साथ इस टाइम मौजूद हैं गवर्नमेंट का अमला भी, चाकुर चौबंद है यहाँ पर मौजूद है, गवर्नमेंट के जो लोग हैं यहाँ पर हमारे साथ केयर टेकर स्टाफ, जो उनके जो केयर टेकर हैं और उनका स्टाफ है, बाज़ वॉचमैन हैं, पंप पे काम करने वाले इलेक्ट्रीशियन साथी भी यहाँ पर मौजूद हैं। यहाँ के जो अमला है या केयर टेकर हैं उन्होंने और यहाँ के अमले ने कोरोना के हवाले से हुकूमती जो SOPs हैं उस पर भी अमल कर रहे हैं और कोरोना की आगाही के लिए, अवेयरनेस पैदा करने के लिए जो है वो आप देख रहे हैं कि जगह जगह जो है ना वो फ्लैक्स भी लगे हुए हैं। असिस्टेंट डायरेक्टर स्टेट कॉलोनीज जोन 2 वर्कर्स वेलफेयर बोर्ड की जानिब से और यहाँ पर भी, यहाँ पर ओवरऑल मेरा ख्याल ये है कि बहुत जो मुझे नज़र आ रहा है बहुत बेहतरीन यहाँ का एहतमाम है। आइए आपको हाल भी दिखाते हैं, हमारे साथ रहिए। जी हम इस टाइम तखबई लेबर कॉलोनी हॉल में मौजूद हैं जहां पर मुख्तलिफ, अभी बताया है हमें कि कल ही यहां पर एक शादी हुई है। हुकूमत की जानिब से SOPs की वजह से गुज़श्ता कोरोना वबा के वजह से 4-5 महीने बंद भी था, उसके बाद अब इसको दोबारा ओपन किया, फिर अब कोरोना की दूसरी लहर जो आई है उसकी वजह से भी जो है ये बंद है। हमारे साथ मौजूद हैं जो यहाँ पर गवर्नमेंट के मुलाजिम हैं, माली हैं, जिन्होंने इस शादी हाल को या कम्युनिटी सेंटर को बहुत खूबसूरत अंदाज में सजाया है। आइए उनसे आपकी मुलाकात करा दें। अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम। तासु नुम से दीजिए। परवेज साहब, तासु डुम्बे खोडेर, तासु खराज तहसीन दस्तासु दपारा, तासु डेर खोले एहतमाम करे दे। खुदा इज्जत तो कही बिल्कुल। तासु दिल तसुम रमालिया ने मुंगा जी दुआ द्वेम चरता दे द्वेम द बाहर दे तो दन ने द बाहर माली ची कम दे मुंगा दादी स्तासु द कालूने विजिटो को अलत द गयागाने और द चिकम खरबूटी वर्त वही दा डेर लुई दी ओजे पजे उच प्राती दी ओजे पजे दागी स नालू किम ची दे गया रा खतरे दा सुम्र उम्र नागवी बार कार ने दे करे यार जी राजी हो जो ची उजगार शम ब्याजम और शम असर शेबा होकम तासु और सर पखपलम शेबा कवे تاسو خدا خپل زې چې دې ډېر خولي جوړ کړی دی او بار چې دې دا صورت حال ګډوډ دی دې دې ته نو بیا دا دې دا داخل به ملک ته کنه دوه مالیان پدې کم هم دی لکه تاسو کم بکار دا چې مردان کم کالونی دا شوګر مل روډ باندې هغه کې سټاف زیات دی او تاسو کم یې مونږه جی کم یو जी हमारे साथ यहाँ पर जो वर्कर वेलफेयर बोर्ड के मुलाजमीन हैं उनमें से भी 4-5 हमारे साथ मौजूद है। आइए आपकी उनसे मुलाकात कराते हैं, उनका तारुफ कराते हैं और जानते हैं कि उनका फंक्शन क्या क्या है। अस्सलाम वालेकुम। वालेकुम सर। स्टाफ सुनम से दीजिए। रमा जी हम आयु स्टाफ से ड्यूटी दे देते जी चौकीदार है सुमरा दे कालू ने 252 क्वार्टर उधर पर सुमरा चौकीदार आंदी यार जी दिल तक मंगा दरी चौकीदार है नहीं अगर नूर दो चरते दी ईद शपीरा जी जी दो दशपी दे यो दरवाजे दे आज आओ स्टाफ सुन जी माजी आयाज नुम दी जी दल स्टाफ से ड्यूटी पंप ऑपरेटर है माजी तासु पंप ऑपरेटर ये सुमर पंप दिल त ट्यूबवेल सुमर दी दा होडे लग दे ओ दा बिचरी नु लिखी दे देरा पार मते ओ गाड़ पंप कर दे सुमर पंप दी दलता दलता यो पंप दी जी यो पंप ओ यो ऑपरेटर दे दो ऑपरेटर आन दी दो ऑपरेटर आन दी अबल से टेम जी आवाज शपी वी से दरवाजे में दस दरवाजे सासु जी मुंगा रारु सासु केयर टेकर मुंगा उनी दी दो सर जी दागी ने ना मानगढ़ की मीटिंग हो द टोल केयर टेकर आन ओ अगी अगी ले तिलु ऑफिशियल मीटिंग हो
آج یہ آفیشیل میٹنگ تاسو نجی پختنه کوم چې موږ د دې سروې وکړه دلته مختلف چې دي ستاسو پورا عمله موجود ده چوکیداران هم دي صفای والا کسان هم سویپر سره شته دلته دوه سویپران دي نو دا زه په دې چې دي کوم نالې بند پرتی دي موږ غیا پاغه کې دا موجود ده دا ولی نو سرجی دا سویپران دوه دي او کالونی 252 کوارټر دي هغه چې یو روډ دروازه یو کې نو چې سهار بیا موږ راشو ګورو نو بیا دلته کې موږ غلطي واپس بند شي لکه تاسو عمله کما د پکار زیاته ده پکار زیاته دی بل چې تاسو نه پښتنه کوم آیا سیب چې گورنمنٹ طرف گورنمنٹ اڑخا ورکر ویلفیئر بورڈ خوب فنڈ پرووائڈ کئی ددی کالونی دا پارم کئی نور کالونی دا پارم کئی دلتا اسپورٹس گراؤنڈ نشتے سر جی دا گراؤنڈو نمنگ پریخی دی ہو دیکھ لا ترو سب پور سر جوشی ہوئی نہیں سمر گراؤنڈو نم پریخی دی دلتا جی زما پا خیال چی دو دی جی دو گراؤنڈوں نے حال تک سشی نشتے ہاں جی بالکل نشتے جی نتا سوچے کم فنڈ دے مرگرو دا پارا دے محنت کش مزدوران دا بچو دا پارا راضی اسپورٹس پہ حوالہ یا نور چکم فنڈ پرووائڈ کئی ورکر ویلفیئر بورڈ آگا کم خوازی بیا سر جی ہو منگ تا ناراضی اب ڈپارٹمنٹ تراضی نتا سدا اس پورے دے دلتا چکم دا محنت کش تھی دا دے مستقبل چکم دے دا پاکستان دا معمار چکم دے دا خکل گلالی بچی چکم دی دئی دا پارا دا دے مزدور بچو دا پارا حکومت اس قسمہ اسپورٹس فنڈ یا سے نور کیا سر جی داغے منگ تا پتہ نہیں چھتے دلتا ہو کیا ٹیکر تا سپورٹس فنڈ یا وغیرہ نور فنڈ نرازی داغا دا سفے فنڈ رازی سالانہ آگے باندھے منگے کار کو آگا ٹیمے والا بیا دا گندو چت کیا بارے یو سی نور دا سی سب دا سپورٹ وغیرہ چکم دیا سی سجید دو میاشت شوی چی ساو سو نم تعروف ہوگا آیت اللہ دو میاشت شوی تاسو سو جواب کوئی دلتا زد نائب کسیر نلتا نائب کسیر دا چای زد شادی خال شادی حالی دو میاشت شوی چی مونگتا اوزا ٹیمی والا نرازی زکر چی آغا تا فنڈ ملاوی گینا پیسی ورکوی نا مونگتا ہیڈ آفیس طرف نرازی دو میاشت شوی چی آغا صفائی تا انہا ٹیکٹر را لگی نا ٹرالی را لگی ساسو دا کیرٹیکر آفیس کم دے دی دا شادی خال کے مونگے نو آخو مونگ خون لی دو مونگ خلڑو سیر تا آغا بینر چور سر لگے دلی وے آغا دا مونگ آفیس تے میرے عقب میں آپ کو نظر آ رہا ہے کہ یہاں پر تخت بھائی لیبر کالونی میں گراؤنڈ بھی ہے چھوٹا سا ہم نے ابھی یہاں پر جو یہاں کے مقیم ہیں ان سے معلوم کیا تھا انہوں نے بتایا ہمارے لیے یہاں پر کوئی گراؤنڈ نہیں جبکہ گورنمنٹ کا جو عملہ ہے انہوں نے نشاندہی کی کہ یہاں کھیلنے کے لیے یہ آپ دیکھ سکتے ہیں ایک چھوٹا سا گراؤنڈ ہے لیکن افسوس ہے کہ یہاں پر گورنمنٹ کا عملے کی غفلت کی وجہ سے یہاں پر بچوں کی کھیلنے کی سہولت یہ نونحال جو ہیں ہمارے محنت کشوں کے بچے یہ ہمارے ملک کا مستقبل ان کے لیے کوئی ایسی سہولت جو ہے نا دستیاب نہیں ہے اس کے برابر میں نالیاں بھی ہیں دونوں طرف اس کا بھی کوئی اس پہ کوئی جو ہے نا کورڈ نہیں ہے کوئی گریل وغیرہ یہاں پر نہیں ہے ہم نے یہاں پر دیکھا کہ یہاں کی جو لیبر کالونی اس پہ گریل نہیں لگی ہوئی جس کی وجہ سے مختلف بتایا گیا ہے کہ بچے جو ہے نا اس میں گر جاتے ہیں یا حادثے بھی اس میں رونما ہوئے ہیں اس کے علاوہ آپ دیکھ سکتے ہیں کہ بچے اپنے ایک چھوٹی اس کی طرف سے اسپورٹس کے حوالے سے بھی ہم نے معلوم کیا تو بتایا کہ گورنمنٹ کے محکمے کی ورکر ویلفیئر بورڈ کی جانب سے اور گورنمنٹ کا جو یہاں پر موجود عملہ ہے ان کو فنڈ تو گورنمنٹ کی طرف سے بہت دیے جاتے ہیں لیکن یہاں پر ان کو اسپورٹس کی مد میں کوئی سہولیت دستیاب نہیں اسپورٹس ان بچوں کو اسپورٹس کے حوالے سے کوئی ایسی سہولت دستیاب نہیں یا کھیل کے یا سامان مہیا کرنے کے لیے کوئی ایسے لوگ موجود نہیں جو ان کے اس پاکستان کے مستقبل کو بھی وہ سنوارے